تو بادشاہ ئے، ہرچی کت کن ئے، بلے چو مبی کہ تو ہما شکاری وڑ ءَ پشومان بہ بئے کہ وتی شاہینی کشت۔ بادشاہ ءَ گوشت کہ قصہ بیار باریں، چونیں قصہ ئے؟ گوشتی، بادشاہ صاحب، قصہ گوشاں کہ یک زمانگے یک شکاری استا، شکاری ءَ شاہینے استا وتی کرا، گڑا اے شتا شکارا، وتی شاہین گون اتی، شاہین بالا برزا، سک تنا گت۔ ایشی ءَ لہتیں پیش یکجا کت و درپے بنائینت و ہمے کوہ ءَ چہ آپ پٹگا ءَ ایشی ءَ ہمشی چیرا ایر کو کہ اے پر بی، من آپا وراں، وتی تنا پروشاں۔ اے ہردی کہ پر بو، شاہین نت، شاہین نہ شانا ریتک۔ چانکراں گوشن دور داتے۔ پدا شکاری ءَ زو ہمے پیشانا ہمدا، ہمے درپارا ہمدا ایر کو۔ پٹاں پٹاں درپ پر بوگا، پدا شاہین نت۔ ہمے وڑا ریتک کہ سیمی رندا ہمے وڑا۔ گڑا شکاری کہ استیں سک زار گت و شکاری ءَ ترکمانا را کشے، شاہین ءَ را جت۔ شاہین ءَ جنگا رند چہ سما کو کہ ما رواں برزا چاراں، اے آپ چہ کجا آئیگا ایں؟ برزا چہ کہ استیں در کپت، ہمے کوہ سرا چاری ای کہ اژدیائے مرتا، اژدیائے آپ توکا اژدیائے مرتا، ہمے آپ ایں پیداکیں۔ نوں ایشی ءَ را کہ استیں سک، مطلب، بژن بو کہ انچکیں بلائیں، مطلب، ما حادثہ ءَ چہ من شاہین ءَ بچائینت، مرگ ءَ چہ بچائینت، من شاہین کشت، سک افسوس کتے، بلے وہد آئی دستا نہ رست۔ چو مبی کہ تو ہما شکاری وڑا پشومان ببے۔ بادشاہ پدا وتی کسیں زہمارا کابا کت و واتر بو شو۔ سیمی روچا پدا جنین ءَ ایشی ءَ را ٹوک و ٹار کو، اینگو آنگو واپس اتک۔ سپاہی واپس کہ ات، گڑا چگرد در اتک، چگرد در اتک۔ سلام علیکم بادشاہ۔ وعلیکم السلام۔ شی بادشاہ، من اشکتا کہ تو دو شپی منی کشگا آئیگا ئے۔ تو اے بادشاہ ئے، منا کشت کنے، بلے ابری منا بگو تو منا پرچہ کشگا ئے؟ گوشی کہ تو منی جنین گما اے وڑیں حرکتے کتا۔ گوشی بادشاہ، من تی جنین گما اے وڑ نہ کتا۔ چو چو ہما پوریں قصہ کہ سرجما، مطلب، ما چو چو درچکی چیرا واب بوتگیں، سئے مرگ اتکا، مرگاں اے گپ کہ کتا بوتگاں کہ تو، مطلب، اولی سرا آپاں، مطلب، ہما اوٹگ ءِ آپاں اگاں تو بوارتیناں، تو مرتگ ات ئے، من تئی رکینگ ءِ واسطہ ہوٹلا چہ ترا بچائینت۔ پدا مرگاں ہمیشاں گوشتگ کہ اگر ہردے کہ بادشاہ ہمے اوٹگ ءِ آپاں چیں پشت کپی بچی، پدا چو چو بزاں کہیری چیرا کہ کہیر ایشی سرا کپی مری، اگاں کہیرا چیں بچت پدا اژدیائے کئیتیں شہ لوگا وارت۔ ہمے اژدیا کہ اتکا، ما اژدیا را جتا، ہمے ہون ترینزتگاں، تئی جنین ءِ ادا زانسراں لگتگاں، ما ہمیشانی ساپ کنگا بوتگاں، تئی جنین ءِ چم پچ بیتگاں۔ او منارا کسیں آئی ءَ غلط سمجھتا۔ اے گپانی گوشگا رند آ گپ ءِ موقع نہ رست کہ چک ءِ ہون ہمے مردم کہ ہمے قصہ ءَ کاری، اے قصہ ءِ آرگا رند آ کہ سنگ و سیاہ بی، گڑا بادشاہ ءِ چک ءِ مطلب ہون آئی ءِ علاج باں، اے گپ نہ گوشتگ اتی ساری ءَ چگرد بی سنگ و سیاہ۔ گوشت، چگرد کہ سنگ و سیاہ بی، بادشاہ ہم سک پشومان بی۔ بادشاہ چگردار بو وتی کسیں ہمدا کمرہ ءِ تہا و ہمودا ایر کو۔ مدت گوزان بوتاں، بادشاہ ءِ جنین لاپ پر بو، پدا اللہ بادشاہ پرزندے دا بچکے۔ گڑا پرزند یک روچے ہمے بت ءِ گوما یا ہمے چگردے کہ استیں ہمے چوشیں سنگ ءَ کہ سنگ و سیاہ بوتگ، ہمشی گوما لیبا بی۔ شی دستا کہ اناگاہ ہمے شی تولی چیزی بری، شی ہون کپاں ہمے چوشیں سرا، سنگ و سیاہیں بت ءِ سرا، چگرد دوارا پدا انسان جوڑ بی۔